أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوز سألهم خزنتها لم يأتكم نذير. قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير. সাদাকাল্লাহুল আযীম। সূরা মুলক 1 থেকে 10 নম্বর আয়াত পর্যন্ত তিলাওয়াত করলাম। তা আমরা সবাই কোরআন তিলাওয়াত করব, কোরআনকে বুকে ধারণ করব, এই চিন্তা ভাবনা চলবে। কারণ কোরআন ছাড়া জীবন সংশোধন হওয়া সম্ভব না, সমাজ বাসা বাড়ি সমাজ ভালো হওয়া সম্ভব না, দেশ ভালো হওয়া সম্ভব না। কোরআনই একমাত্র পারে সমাজ সংসার নিজেকে সবকিছু ভালো করতে। তো ভালো থাকবেন সবাই।